салому дуруди бепоён нисори якояки шумо забономӯзони арҷуманд ва ҳамдиёрони гиромӣ. Дербоз буд ки эфирҳои забони туркиро таваққуф карда будем ва акнун боз фурсат даст дод оғоз мекунем ба эфирҳои забони туркӣ, омӯзиши забони туркӣ. дарси 37 аст аз силсила дарсҳои забони туркӣ аз китоби Истанбул А1. аз китоби Истанбул А1 фикр мекунем то ҳол эфир пайдо нашудааст. хоб агар ягон касда эфир пайдо шуда боша як хабармон кунад. эфира чӣ хеле ки дар мо нишон надодистай. пайдо шуд. фарҳод ҳусейнов, салом ака, якум лайк. Ва алайкум салом. бародар Фарҳодҷон, чӣ хела эфир созай? овоз чӣ хелай овоз? эфир созай? овоз чӣ хелай овоз? эфир созай? чӣ ҳол доред ҳама каса? шукри худо хубем. сеюм лайк, ташаккур зиёд барои лайк. Садай ака беҳтарин. сад боша беҳтарин. Дастархон зебо созай. хоб, хеле хуб. Дастархон зебо агар имкон дошта боша ягон чӣ мегӯям сообществода бизорем, баъдан оғоз кунем дарса. Фарҳод Ҳусейнов апа дастархон чӣ ҳол дорен? Фарҳод Ҳусейнов ака чӣ ҳол доре? Шукри худо хубем тенҷен. Шумо хубен тенҷен? дарсҳоро ака мегӯем бо майда майда сарч кунем. экран чӣ беда хира боша? хоб. хоб, меравем суроғи китоби Истанбул. Истанбул yabancılar için Türkçe ders kitabı. Kitobi zaboni Turki, номаш Истанбул барои хориҷиён. хоб, дар ин китоб охирон бор то инҷо омода будем, то ҳамин саҳифа. ин саҳифаро гирифтем. акнун аз инҷо оғоз мекунем. хоб, фикр мекунам ки овозам хуб аст ва экран ҳам хуб намоён аст. як лаҳза.
خب دوستان گرامی، در قسمت دوم هستیم، یونیت 2 و موضوع درس امروزه یعنی نرده در کجا. خب شهرده در شهر یعنی به زبان تاجیکی خیلی نزدیک است. وقتی که بعضی وقت ما و شما وقتی صحبت میگیم در کجا، میگیم شهرده یعنی شهرده یعنی در شهرده هستیم، خانه هستیم. شهرده. خب نرده سین معنایش میشود در کجا هستی. evdeyim یعنی در خانه هستم، در خانه ام. kimsin کی هستی تو یا شما کی هستین. değil nest میشود ترجمهش. neredesin در کجا هستی. یعنی به زبان انگلیسی where are you. خب evdeyim یعنی در خانه هستم، در خانه. ben öğrenciyim یعنی من دانشجو هستم. sen işte misin تو در کار هستی. iş کار می شود. در کار یعنی در جای کار. مثلا تو در کار هستی. evet işteyim بله در کار هستم. hayır işte değilim یعنی نه در کار نیستم. یعنی در اینجا نگاه کنیم değil nest میشد و در اینجا باشد değilim نستم. خب این بود یک کلمه های مقدموی. hazırlık çalışması yani kori omodagi. در اینجا میگوید aşağıdaki yerleri resimlere eşleştirelim. aşağıdaki yerleri yani جایهای aşağıdaki پایان میشود yer جای میشود. جایهای در پایان بده را resimlerle با رسمها eşleştirelim. پیوند میکنیم. یعنی که همین کلمه هایی که در اینجا هستند اینها رو باید با این رسم ها موافق سازیم، مناسب سازیم. مثلا در اینجا بین قوس آمده است. در این رسم یکم یکنیم رقم 1 است. 1 در کدام همین کلمه ها درست توری میگیرد اما باید که ما و شما نویسیم. حاضر اول قلم گیریم. خب کسانی که نو آمدن خوش آمدن، سلام داده باشن. علیکم سلام. همه کسا خوش آمدین. بار دیگر خب کی باشد؟ بله اکنون رسم 1 رو نگاه میکنیم یا که از روی کلمه ها بیاین عمل کنیم. از روی کلمه ها مثلا در اینجا اجزانه آمده است. اول ترجمه میکنیم و بعدا از این رسم ها باید که اجزانه رو بیابیم. مثلا اجزانه داروخانه می شود. خب داروخانه رقم چند است؟ کی میگوید؟ داروخانه در اینجا رقمی چند است؟ اجزانه داروخانه به زبان روسی اپتیکا، به زبان انگلیسی فارماسی، خب به زبان عربی صیدلیه. خب رقمی 8 فرهاد حسینов رقمی 8 در سرخوان زیبا رقمی 8. بله رقمی 8 است. اجزانه رقمی 8. خب رقمی 8. خب کاسب یعنی گوشت فروش یا اینکه همون قصاب که در زبان عربی نیز قصاب، در زبان تاجیکی نیز قصاب میگیم.
قصاب یا گوشت فروش. یعنی در زبان ترکی همون جای گوشت فروشی را قصاب میگن، قصب، و همون آدمی گوشت فروش یعنی قصب. خب رقم چند؟ قصب فرهاد حسین رقمی 3. بله درسته، رقمی 3. دلشاد جان السلام علیکم و رحمت الله و برکاته. و علیکم السلام و رحمت الله و برکاته. خوش آمدین دلشاد جان. خب اجزانی رقمی 8. بله درست. خب کویومجو معنایش زرگر می شود، جایی که طلا فروشی است. طلا و نقره و همین خیلی مثلا چیزای زرگری، مثلا زرگر همون مکان رو میگوین، هم آدمی که به همون کار سر و کار دارد. کویومجو یعنی مثلا در زبان ترکی جو جی عادتا کسبی همون انسان میفهمن. مثلا تاکسی است، تاکسی جی. خب دانشجو مثلا اورنجی. خب بعضی همین خیلی کلمه هستن که با ج یعنی جو جی ifade میکنن. کویومجو یعنی زرگر. خب در اینجا زرگر کدام رسم است به نظر شما؟ خب فرهاد حسین کویومجو رقمی 7. دلشاد جان قصب 3. دلشاد جان خوش باشید معلم. دلشاد جان کویومجو رقمی 7. بله درست، دسترخوان زیبا 7. دلشاد جان هستانه 10. خب میگن نونوشته کارش نکنیم. خب خیلی باشه تا که وقت زیاد نشود. کویومجو رقمی 7 گفته نه؟ درسته، رقمی 7. خب از بسیار قلم بگیریم، قلم تیزتر این کارا بود میکنه. رقمی 7. خب هستانه رقمی 10 نوشتین، تشکر زیاد. خب میبینم خیلی فعال هستین، بهترین. خیلی باشد باز وظیفه را زیادتر کردن در کار. اجزانه را خب دلشاد جان اجزانه چی میشود؟ ترجمهش نویسین. خب فرهاد هستانه چی میشود؟ فرهاد جان هستانه. خب ببین ایخه میکنیم، یعنی هستانه نویسین، ترجمهش نویسین، رقمش بذارین. دلشاد جان اجزانه به توجه دورخانه. بله درست. از کلمه هستانه سر کنیم. هستانه ترجمهش نویسین، رقمش نویسین که رقم چند است. هستانه بیمارخانه. بله بیمارخانه یک جای نوشته می شود. فرهاد جان یک جای نوشته می شود. رقمی چند بود؟ رقمی 10. هستانه بیمارخانه رقمی 10 می نویسین، خوب میشه. خب منو توجیکش نویسین و رقم نویسین که در کدام رقم جایگیر است، در کدام رسم. کجا شدین؟ یاردمتان کنیم. خب منو سلام علیکم. ششم لایک. و علیکم سلام یعقوب جان، خوش آمدین. تشکر برای آمدنتون. خب دلشاد جان منو سبزوات فروشی. منو جای میوه فروشی را میگن. داخل نمیدونم این چیز هست نیست. مکانی میوه فروشی رو منو میگن. البته در اونجا وقتی که منو کی شد دیگه هم میوه هست، هم سبزوات هست، هم هر چیز هست. منو جای میوه فروشی مثلا.
мева ва сабзавот ҳамаш адл аст. манав рақами 5. бале дуруст, ташаккур Дилшодҷон. манав сабзавот, манав ҳамун ҷои сабзавоту мевагифрӯшӣ. бале бародари Яқубҷон созен хубин иншоалло. устоз шукри худо хубем тенҷем, шумо созен тенҷем. хуш омаден Дилшодҷон. ба забони русӣ овошной магазин, овошной магазин, фаҳмо беҳтарин як калимаи шумо ёд гирифтем. ташаккури зиёд. овошной магазин. хоб иро тарҷима кардем. постане, постане, постане. марҳамат. постане. хоб ман фақат рақам менависам муаллим, чунки кӯдаком ғам додистаанд. хоб хайр аст иншоалло. постане почта, бале почта. хоб рақами чанд? хоб дастархон зебо рақами 6 нависен, намедонем чия дар назар дорем. Дилшодҷон постане почта рақами 1. бале анеми хел. агар ранги Дилшодҷон нависен хуб мешавад. хоб постане почта рақами 1. кафе, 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 кафе. хоб Дилшодҷон кафе, кафе намешавад. хоб кафе яъне қаҳвахона мешавад. қаҳвахона. хоб қаҳвахона мешавад ва он кофее ки хумон мегӯем маслан кафе вай каҳве мешавад. каҳве, каҳве. дар ин ҷо кафе ҳамон қаҳвахонаро дар назар доранд. хоб дар ин ҷо рақами чанд аст қаҳвахона? хоб дастархон зебо каҳве нодуруст кафе гуфтастем. кафе, кафе яъне қаҳвахона. бале Фарҳод Ҳусейнов дуруст навиштем. рақами 6. бале кафе қаҳвахона дуруст. маъза, маъза, маъза. خب فرهاد حسین 6 کافه قهوه‌خانه رقم 6 دلشدجان ترکو هم جای کافه فروشی را چای فروشی را قهوه ایوی میگویند. قهوه ایوی ایش راستی معلومات ندارم راستی، اما کافه یعنی شما وقتی کافه نویسین مقصد این بود که کافه یمون همون قهوه خانه میگیم، این مقصد ما این بوده. خب دلشدجان مغازه 9 رقم 9 مغازه رقم 9. خب که دلشدجان رقم 9 نادرسته مغازه نیو کنیم. در اینجا رقم 12 حدیدستین جوی لباس فروشی های اینجا رو میتونیم که مغازه گوییم. مغازه و رقم 9 حاضر نوبتش میآید. خب دسترخوان زیبا 9 نادرسته، رقم 12 هست.
мағаза. خب دلشاد جان قهوه ایوی. قهوه ایوی هم قهوه خانه میشد هر دوش، اما در اینجا کافه آمده است، شاید که از انگلیسی به ترکی گذاشته باشه کافه. خب 12 برای درست. مغازه 12 برای درست. خب سوکاک سوکاک ترجمهش و رقمی چند است؟ خب سوکاک کوچه رقم 11. سوکاک کوچه رقم 11. ولی دلشاد جان و فرهاد جان درست، رقم 11 هست. سوکاک یعنی کوچه. کافور چی می شود؟ ترجمهش و رقمی چند است در اینجا؟ کافور. خب کافور سرتراشخانه رقم 14. بله رقم 14 هست سرتراشخانه. خب سرتراشخانه زنانه رو کافور میگویند. در خمام مفهوم که آرایشگاه می شود، اگر خطا نکنم آرایشگاه شاید شود، اما سرتراشخانه چی می شود؟ سرتراشخانه یعنی مردانگی، بربر می شود اگر خطا نکنم. بربر در اینجا نیست به فکرم. بربر. خب کافور یعنی سرتراشخانه زنانه یا اینکه آرایشگاه. پارک. خب دیگر معلوم است در بسیاری زبان ها پارک است. پارک رقمی چند است؟ خب دستر خود زیبا 14. آرایشگاه بله درست. دلشاد جان پارک 13 درست. فرهاد جان پارک 13 درست. دستر خود زیبا 13 درست. خب پستانه ترجمهش و رقمی چند است؟ خب بله دسترخوان زیبا رقم 15 هست. خب ترجمهش میتوانیم ترجمه کنیم مغازه‌ای که شیرینی میفروشد، مثلا تارت و کلچه قند و مثل همین چیزهای پخت‌وپزی وقتی که میفروشند همون را مغازه شیرینی. دلشاد جان پستانه قنادی. خب قنادی بله مغازه قنادی، مثلا مغازه قنادی یا که مغازه شیرینی فروشی. خب بهترین فرن ترجمهش و رقمی چند است؟ پستانه قنادی بله. فرهاد حسینوف پستانه قنادی. رقمی 15 بود بله. خب فرن دلشاد جان فرن
نانبویخانه. رقم 9 بله درست، نانبویخانه. رقم 9 درست، نانبویخانه. فرن هتل. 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 هتل ترجمهش و رقم چند است؟ دلشاد جان هتل مهمانخانه. رقم 2 بله، رقم 2 مهمانخانه. فرهاد حسینов نانبویخانه. بله، فرن نانبویخانه میشید، هتل مهمانخانه. خب مارکت. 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 خب دلشاد جان مارکت بازار. خب دلشاد جان مارکت در زبان ترکی چی را میگن؟ یعنی خیلی در خمون هسته مغازین یا که مغازه یا که فروشگاه همه را میگن، فقط کم ترک بگیم که خردتر شه، یعنی مایده تر شه مارکت میگن. یعنی ای دکان کلان، اما مغازه بگیم که خیلی کلانه مغازه میگن، اما مارکت بگیم که از دکان کلان، از مغازین مایده یا که مثل مغازین خودمون مارکت میگن. خب بازار، مثلا بازار را چی میگن؟ پازار میگن. بازاری که ما میگیم پازار. و چی هم میگن؟ هم پازار میگن، هم چرشه. چرشه. چرشه یعنی بازار. خب بانکا. بانکا. فرهاد حسینov هتل مهمانخانه 2. دلشاد جان بانکا. بانک 4 بله درست. فرهاد حسینov مارکت. مارکت 16. 16 بله 16 درست رقمش. دلشاد جان فروشگاهی مایده بله، فروشگاهی مایده بله. بانکا یعنی بانک. بانکا یعنی بانک. خب sizin semtinizde bu yerlerden hangileri var? میگه در سمت شما یا که در گرد و اطراف شما از همین مکان ها، بو yerlerden از همین مکان ها کدام ها هست؟ کدام ها هست؟ مثلا همین چیزهایی که در اینجا نامبر کردیم، حاضر عین زمان در قریبی شما از همین چیزها کدامش هست؟ میتونه نویسته با زبان ترکی، مثلا بگین که در قریبی ما مثال که منو است یا که فرن است یا که دیگرش، یعنی کدامش در قریبی شما هست. سوال است، اگر جواب دادن خواهیم مرحمت. خب سوال دیگر میگه yukarıdaki yerlerde kimler var? خب دسترخوان زیبا. سوکاک وار. خب بهترین، یعنی در نزدیکی دسترخوان زیبا کوچه بوده است. خب دیگر رو دلشاد جان، فرهاد جان، شما در نزدیکی شما چی است؟ خب شاید مشغول هستند. فرهاد حسینov فرن، پارک، eczane، پاستانه، sokak، مارکت، hastane. ماشاءالله بهترین. دلشاد جان benim semtimde manav var, eczane var, market var, park var, kuaför de var, fırın var. بهترین. تشکر زیاد.
Firdevs Mominov, merhaba. Merhaba Firdevs. Hoş geldiniz. Dastarxon zebo ko'yi var. Xo'p, Dilshodjon, sokağı unuttum. Sokağı unuttum, behtarin. Xo'p, ya'ni ko'chalar navishtanishni faromӯsh kardyan. Xo'p, мегӯяд ки юқоридаги ерлерде кимлар var? Яъне дар ин маконҳое ки дар болобад, дар ин маконҳо киҳо ҳастанд? Яъне аз ҳамин одамҳое ки дар ин расмҳо ҳастанд, ягонташа номбар карда метавонед ки масалан инҳо киҳо ҳастанд? Масалан аз ҳамин 4 4 8 16, аз ҳамин 16 расм, хоб дар баъзеш одамҳо ҳастанд. Ҳаминҳоро мегӯяд, метавонем бигӯем ки киҳо ҳастанд. Qizlar var. Xo'p, qizlar var. Behtarin. Bu ki postachi. Xo'p, postachi daraja nest fikr mekunam. Hamxene postachi daraja nest. Xo'p. Dastarxonda bu erkeklar var. Xo'p. Erkeklar var. Meshava. Boz. Dilshodjon, kasabchi, eczanachi, chojuk, kuaförcu, mushtari. Behtarin. Behtarin. Dilshodjon, insonlar sokakta. Bale, behtarin. Durust. Behtarin. Xeli khub. خب در اینجا باشد قسم آکوم است. خب همین قدر اکتفا میکنیم افیرها دراز نشوند. کوشش میکنیم در همین 25-30 دقیقه به انجام برسانیم تا که خسته کننده نشوند. باز از درس آینده دوام میدیم. این بود درس 37م از سلسله درس های زبان ترکی از کتاب استانبول A1 صفحه 30. از درس آینده از صفحه 31 آغاز میکنیم. فرهاد حسینوف، kasapçı, çocuk, insanlar, müşteri, doktor. خب دکتر. خب میشود دکتر هم بگیم اگر دکتر باشد با شرط. خب eczaneci بگیم بهتر میشود، یعنی داروفروش. eczaneci. خب دلشادجان رحمت کلان معلم، سلامت باشین. رحمت با شما که اومدین، دستگیری کردین، اشتراک کردین. Dastarxon zebo, çok teşekkür ederim hocam. İyi akşamlar. Size iyi akşamlar diyoruz. Ve çok teşekkür ederim. خب یگان گفتنی دیگر نداشته باشین. یگان سوال، پیشنهادها، شاید یگان جور ما خطا خواندیم یا خطا ترجمه کردیم یا خطا تلفظ کردیم، اگر باشد خیلی خوشحال میشیم، اصلاح میکنیم. اگر نباشد به همین افیر امروزه را به انجام برسانیم. Firdevs Mominov, çok teşekkürler. Çok teşekkürler. Rica ederim. Firdevs Mominov, çok teşekkürler. Yani icab برای یادگیری آمدگی همون یگان کسمون مثال گپ از یگان کسمون بهتر بالاتر نیستیم، اما برادر فیردوس çok teşekkürler چنین نوشته می شود. لر. خب çok teşekkürler مثلا نوشتیم این واضح. Dastarxon zebo, rica ederim hocam. Farhod Huseynov aka, bu یک کانالی نو برآمدم و هم درس میدم. برآمدم. بهترین. کدام کانال است؟ چی درس هست؟ کو
یعنی بگین اگر ما هم وقت ما شد ما هم استفاده میکنیم اشتراک میکنیم. برآمده است نفهمون چی است نامش؟ اگر بخواین بنویسیم نامش با ابونه شویم دستگیریشون کنیم یا یک پیشرویشون میشود. بخشی که اوجش خطا کردم هیچ گپ ندارد، هیچ گپ ندارد. یک روز افیر کرد ما رفتیم. نامی کانال گفته میتونین که فرهاد جان؟ یک روز افیر کرد ما رفتیم خنده روی کده، نمیدونم با کدام خاطر است یا که نامی کانال گفتن لازم نیست چی. خب فردوس مومنوف رحمت استاد خطاگی مرا گفته سلامت باشین، تشکر زیاد. آلمان مدیا درسی چی بوده است؟ آلمان درسی آلمانی های آلمان مدیا. با فکرم که آلمانی ها خندیدم برای همونجاش خطا کردم. فهمو اکا درسی انگلیسی و آلمانی ها اکا خواه بهترین آبونه شدیم و انشالله که افیراشتا اشتراک میکنیم. خب در همینجا خداحافظی میکنیم دوستان گرامی، هواداران زبانهای خارجی. شاهزاده آمدن السلام علیکم. و علیکم سلام شاهزاده بانو، کمی دیر کردین، ما که خیلی خوش داشتیم. روزهای سه شنبه و جمعه زبانی ترکی داریم. سه شنبه و جمعه زبانی ترکی. من دیر کردم. بله او کم ترک دیر کردن شاهزاده بانو. دلشاد جان معلم با چند زبان خداحافظ نوشتم سپم رفت. براستی نمیدونم نه آمده است اینا. این اگر اکران نشون آمده اینجا. اینجا آمده. وقتی شما نوشتین و ای تلفن خوندسته بودم در تلفن نآمده، دیگه در اکران چی کامپیوتر آمده. دلشاد جان خداحافظ، گروشروز، پاکا، گودبای، yaxshi olsun, hatta pakul. با قمودش نتونستیم خونده با کدام زبون های راستی نمیدونمش. خب با شما نیز خداحافظ، یعنی گروش روز تا درس های نوبتی. خدا نگهدار دلشاد جان. خب باید کمتر بخونیم که بعضیش در چی نمیان تلفن. خب فرهاد حسینوف شب خوش. خداحافظ با شما نیز شب خوش که فرهاد جان. تشکر برای آمدنتون. من دیر کردم، بله کم ترک دیر کردن شاهزاده بانو. دلشاد جان معلم با چند زبان خداحافظی نوشتن سپم رفت. خواب خواندیمش. تشکر دلشاد جان شب خوش. با شما نیز شب خوش. خب دسترخوانی با علیکم سلام خوشگلی بسیز شاهزاده لاله مالین ویزکت شای لاله سلام
دهم لایک و علیکم سلام خوش آمدین آچای لولا. زنفیره دیبیرووا دهم لایک سلام علیکم سلام خوش آمدین. زنفیره دیبیرووا. دلشاد جان سپام نرفت او بله در اکران چی نامده بود راستی تلفن. من از اکران تلفن خوندسته بودم نام ایجاد دیدم در اینجا آمده بوده. شاهزاده کوش کردیک اپا زیبا. کوش کردیک اپا زیبا. گله گله. خب کوش کردیک نفهمیدم اما گله گلهش خیلی فهمیدم. گله گله کی شاهزاده بونو. توجیکی، انگلیسی، ترکی، ازبکی، قزاقی، قرغیزی، ایتالیانی، فرانسوی، نمیسی، روسی، بلاروسی، اوکراینی، عربی، آذربایجانی و این زبان با این زبان ها نوشتم. سلامت سربلند باشین. تشکر دلشاد جون. خب دوستانی که در اینجا حضور دارن کدامتون بلاگر باشین اگر کانال داشته باشین بگین کانالتون رو دستگیری کنین. برای اینجا بعضی ها ندارن کانال ندارن به همون خاطر چند بار دارم دادیم گفتن چون که کانال نداریم ما. در اون کسان اگر کانال داشته باشین بگین دستگیریتون کنیم. این اپای لولا با فیلم کانال دارن بازی بینیمش کو باشیم اگر در اینجا با این کانالمون اپای لولا با کانال دنیای زبان ها هستیم شما ده اما این دنیای ترکی است دیگر کانال است کانال برای سنجشی است یعنی خب این اپای لولا با یک کانال دنیای ترکی آبونه شدیم شما ده. خب دیگر دوستانی که کانال داشته باشن خبر ممکنن دستگیریشون کنیم. شاهزاده بونو اگر کانال داشته باشین خبر کنین. زنفیره دیبیرووا اگر کانال داشته باشین خبر ممکنن دستگیریتون کنیم. خب کانال اگر نداشته باشین به همین خیر خوش کنیم باز تا فردا. لولا مالین زکات رحمتی کلام برادر سلامت باشین. سلامت باشین. با شما رحمت آچای لولا که میاین دستگیری میکنین. دلشاد جان رحمت اپای لولا. خب دیگر هم کسی نیست دستگیریشون کنیم. خب شاید که نیست اینها همشون برای زبان آموزی اومده باشن که کانال ندارن مثلا. خب در اینجا خیلی خوش میکنیم وقتی قیمت شما را نمیخوایم از این بیشتر بگیریم باز فردا انشالله که دوام میتیم. تشکر زیاد از همتان برای اشتراکتان. ای مردم بیدار پناهتان به خدا تا دیدن دیدار پناهتان به خدا. görüşürüz.